نگران حڪومت طرفان هڪ دفعو ٻيهر جيڪو آهي سو غريب عوام جي مٿان پيٽرول بمب ڪرايو ويو آهي، جنهن ڪري هن وقت پيٽرولن تي جيڪا پيٽرول جي في ليٽر قيمت آهي اها 332 کان 333 رپئي تائين پهچي وئي آهي، جنهن ڪري عوام ان باري ۾ ان مهانگائي تي ڇا ٿو ڳالهائي پيٽرول پمپ تي اچو ته انهن سان گفتگو ڪيون. جي آپ ڪي سامني ساري صورت حال پمپو پي رش ختم هو گيا لوگ لوگون ڪي قوت خريد نهي هي پيٽرول ليني ڪي ابي آپ اندازه لگائين 100 روپي ڪا پيٽرول 2.3 آ رها هي 2.7 پيٽرول لوگ ڪهان سي لينگي يار لوگون ڪا قوت خريد ختم هو گئي لوگ خودڪشي ڪي طرف جا رهي هي پوري ملڪ ڪا بيڙا غرق ڪر ديا نگران حڪومت ني يقين ڪرين. 1100 روپये दिहाड़ी आई साहब, गाड़ी में 1100 रुपये कंपनी हमारे को देती है, जिसमें 400 रुपये का पेट्रोल लग जाता है, घर में 600 रुपये हम देते हैं, बचता ही क्या हमारे पास। फ्यूल का भी है, आयल है, क्या क्या करें। پيٽرول جيڪو آهي سو هن وقت 232 رپيا ليٽر ٿي ويو آهي ته ڪيترو فرق ٿيو، ماڻهو اڳ ۾ ڪيترا ڀرائڻ ايندا، هينئر ڪو فرق پيو آهي؟ هينئر ماڻهو ڀرائن پيا پر گهٽ پيا ڀرائن، پنهنجي ايوريج مطابق جتي پڄندا اتي بس اهو اوترو پيا ڀرائن بس. جي ها. اب ڪيا بولين بس لينا پڙتا هي مجبوري مين باقي انهون ني تو جوس نڪال ديا هي عوام ڪا جس ڪو جيسي آتا هي لوٽتا هي اور ڪيا بول سڪتي هين بولني سي ڪجھ ڀي نهي هي جس ڪو جيسي آتا هي ڀائي چلاتا هي سسٽم بولني سي ڪوئي فرق نهي پڙتا هي نه آپ ڪو پڙتا هي نه همي پڙتا هي جو لوٽ رهي هين ان ڪو جيسي آ رها هي بس چلا رهي هين سسٽم. سائيڪل لينا پڙي گي ابھي تو پيٽرول بهت مهنگا ڪر ديا حالات ايسي هين. اتني مهنگائي ۾ موٽر سائيڪل چلانا ابھي دقت هو رهي هي. بهت مشڪل هي بهت مشڪل هي. ڪيا هوگا غريب عوام ڪا. غريب عوام بھوڪ مري گي اور ڪيا هوگا اس ڪا يهي حالات هونگي. آپ يي بتائين ڪي پيٽرول آج ڦر نگران گورنمينٽ ني بڙها ديا هي 232 تڪ پهنچ گيا هي تو آپ ڪيا ڪهين گي. ڪيا ڪهه سڪتي هين حد سي زياده 333 روپي ڪر ديا آگي ڦر مزيد بڙهاني ڪا ڪهه رهي هين ڪمائين کائين يا پيٽرول ڀروائين گاڙي ڪي بنا گذارا نهين هي همارا دور دور هي ڪاروبار ڪي ليي دور جانا پڙتا هي يه تو نهين گهر ڪي پاس هي همارا ڪاروبار. بلڪل پهلي جيسي 200 ڦر 250 ڦر 300 ابي 332 تڪ پهنچ گيا هي تو پهلي آپ موٽر سائيڪل مين تيل ڊلواتي ٿي تو ابي ڪيسي پوزيشن هي. پوزيشن بهت خراب هي گهر ڪا خرچه هماري دهاڙيان هي 800 روپي هين تو گهر ڪا خرچه 800 روپي هي اب مزيد مهنگائي ڪي حوالي سي اور بڙه گيا هي اب هم 50 100 مين آني جاني والي ٿي اب 3 300 روپي ڪا تيل ڊلوائين گي تو گهر ڪيا لي ڪي جائين گي يه تو حڪومت ڪو سوچنا چاهيي احساس نهين هي ان لوگو ڪو بس ان ڪو اپني سي مطلب لگا هوا اپني جيبين ڀرني هي ايڪ بار بيٺو نا آڪي هماري ساٿ پاڙي مين پيدل تو چلو تو آپ لوگو ڪو پتا لگي پروٽوڪول ڪي ساٿ ڪيا رکا هي پروٽوڪول تو تم همي دو لوٽا همي جا رها هي موبائل جيب مين ليڪي جال رهي هين گاڙي ليڪي چل رهي هين پسٽلو سي هم سي ڇيني جا رهي هي يه لوگ کڙي هوئي هين پمپ والي ان سي ڪيش ڪيش ڇينا جا رها هي ڪيا ڪرين. جي ها غريب ماڻهو ته ڀرائي ڪونه ٿو سگهي غريب ماڻهو چڙهي به ڪونه ٿو سگهي گاڏي تي بس ائين ڪري. جي ناظرين اسان گفتگو ڪئي حيدرآباد جي مختلف جيڪو آهي سو شهرين سان ته پيٽرول جي قيمتن ۾ جيڪو آهي سو وڏو اضافو ٿي ويو آهي جنهن ڪري ماڻهو موٽر سائيڪلن ۾ توڙي ٻين گاڏين ۾ پيٽرول ڀرائڻ لاء سخت پريشاني واري صورتحال کي منهن ڏئي رهيا آهن نه رڳو پيٽرول پمپ وارا جيڪي آهن سو پريشان آهن پر عام ماڻهو جيڪي موٽر سائيڪل انهن جي جيڪا سواري آهي هاڻي ان کي به هلائڻ لاء هو سخت پريشان آهن. حيدرآباد جي عوام جيڪو آهي سو نگران حڪومت کان مطالبو ڪيو آهي ته فوري طور تي جيڪو آهي سو پيٽرول جون جيڪي تيل جون وڌيل قيمتون آهن اهي گهٽايون وڃن ڇو ته تيل جي قيمتن وڌائڻ سان هر شيء جي قيمت جيڪا آهي اها وڌي رهي آهي کائڻ پيئڻ جون شيون ۽ ڀاڙن ۾ به جيڪو آهي سو اضافو ٿي رهيو آهي. ساٿي رپورٽر مختيار وڪي سان گڏ غلام حسين خاصخيلي، عبرت نيوز، حيدرآباد.